مرچی لگتا کہ تاکہ مردم بیایا، ازمکار ازم ءَ بچارا، فوٹوگرافی ءَ بچارا، بلوچستان ءِ بیوٹی ءَ بچارا، تاکہ آ بھی ایشاں چہ پہچان بہ بی کہ بلوچستان ءِ بیوٹی چکا شوقی۔ اے فوٹواں کہ ما گندگا ایں یا عکساں، ما ہمے محسوس کریں کہ ما ہما جاگہ ایں، چونکہ میری کلات ایں، تمپ کلات ایں، پرنسز آف اوف ایں، یا ہما دومی کہ شیر فوٹو ایں، تے کنڈ ملیر یا بوزی پاس ایریا ایں۔ یک بلوچستان ءِ کجام دمگانی ما فوٹو آں نظر آباد ءِ یک چی یہ انیشیٹو ہے کہ چوشی اولی رندی ما چوشی مراگش کنگا ایں کہ فوٹوگرافی ایگزیبیشن لگتا۔ بایدے کہ ما ایشا چہ زیادہ شرتریں دیمترا ہم چوشی کار کت بکنیں کہ ما وتی آرٹسٹاں دیمروی، یعنی اپریشیٹ دات بکنیں نا۔ ہما وہدا کہ پیرکوہ بلوچستان ءَ کہ تن و شد استا و مردم کہ استی پہ ترمپے آپا کہ استی بزگ و وارا، گڑا اے کمانچرا کہ استی اودے بلوچستان ءِ بزگی پیش داشت، اے کمانچرا کہ لسبیلہ ءِ بزگی پیش داشت، اے کمانچرا کہ آئی عکساں وتی پیغام عکسانی ندارگ ءِ سرا، عکسانی ندارگ ءِ صورت ءَ داتگ و ما سک باز وش بیتگاں۔ کہ ما بلوچستان توکا بازیں جاگہ عکسکاری کتا، تو مطلب ما سوشل میڈیا توکا زیادہ عکس شنگ کتگاں، مردماں دیستگاں، بلے یہ اولی رندی کہ ما مطلب انچکیں بلاہیں مدتی ءَ رند ایگزیبیشن ایر کتا عکسانی کہ ادا مردم فزیکلی کایاں، مطلب ہمے عکس کہ فریمز انت توکایاں، ایشاں چاراں و ایشاں ما اتکگیں ادا صدیق گوٹا، ادا واجہ کمانچاری فوٹو ایگزیبیشن بیگ ءَ، او ما چارگ ءَ گندگ ءَ کہ کمانچارا چے وڑا بلوچستان ءِ مختلف چاگردانی چیزانا چو آرگ ءَ مارشت کرتا، او اشی تا آئی کوہ، دمگ، علاقہ او کور و اے وڑیں درستیں چیز، زالبول درستیں چیزانا چے وڑا آئی زرتگاں اور مہلوکانا پیش دارگ ارزشت کرتا۔ او ما مرچی اتکگیں پروگرام ءِ ارزشت چارگا، او ما ادا مردماں چہ کمنٹس بھی زیرے اور درستیں مردماں چہ اے مراگش ءِ ارزشتاں بھی جست کنیں۔ من نام زینب بلوچ ہے۔ من چونا ہم سرسنگار ازمی مجلس ءِ تھیٹر ٹیم ءِ وت بہر آں ہم، تھیٹر ٹیم ءِ ممبر آں۔ او مروچیگیں کہ مراگش ءِ اے سرسنگار ازمی مجلس ءَ اڈ داتا۔ او ما اے یک باز وشیں یک چی یہ انیشیٹو ہے کہ چوشی اولی رندی ما چوشی مراگش کنگا ایں کہ فوٹوگرافی ایگزیبیشن لگتا۔ بایدے کہ ما ایشا چہ زیادہ شرتریں دیمترا ہم چوشی کار کت بکنیں کہ ما وتی آرٹسٹاں دیمروی، یعنی اپریشیٹ دات بکنیں نا کہ اے وڑیں چیز تاکہ گیش چہ گیش بیانتی، پرچہ کہ شما وت ہم عکساں گندگا کہ چونیں وشیں عکساں کشتگاں و چونیں شریں آرٹسٹ بلوچ قوم توکا استی و ما سرکاراں گوں ہم دزبندی کنیں کہ او دگہ شرتریں ادارہ یعنی گوں ما کہ چوشیں کاراں اپریشیٹ بکناں و کمکا بکناں کمانچر بلوچ۔ مروچیگیں اے عکسی نمائش ءِ بابت ءَ منی فکر و حیال اے وڑا انت کہ عکس زندگی انت، عکس چاگرد انت، عکس مئے سرزمین بزاں ماتیں وطن بلوچستان انت۔ ستا کرزیت واجہ کمانچر کہ آئی ءَ بلوچستان نز آورتگ و مارا مروچی صدیق میتگ ءَ یکجاہ کتگ و داتگ۔ و ہمے ردا من فقط راج ءَ گوں اے گوشگ لوٹاں کہ ہر مردمے گوں دل پاکی ءَ کارے کنت، آ مانیت، آئی ءِ زندگیں درور واجہ کمانچر انت کہ مروچی آئی ءِ عکس کہ است مئے و شمئے دیما ہاں و راجی پجارا کنائینگ ءَ۔ مرچیگیں مراگش ءِ ارزشت اشاں کہ مرچی کمانچر بلوچ ءِ جو ایگزیبیشن ءِ مرچی لگتا کہ تاکہ مردم بیایاں، ازمکار ءِ ازم ءَ بچارا، فوٹوگرافی ءَ بچارا، بلوچستان ءِ بیوٹی ءَ بچارا، تاکہ آ بھی ایشاں چہ پہچان بہ بی کہ بلوچستانی بیوٹی چکا شوقی اور کمانچر ءِ جو آرٹسٹانی واسطہ بایدی سرکار، گورنمنٹ، مئے گورنمنٹ کمو جہد بکا، پلیٹ فارم بنائینی تاکہ آیانا زیادہ سپورٹ بکا، تاکہ آیانی اے حالت توکا آیانی زیادہ دلبڈی بداں، تاکہ آیانی زیادہ سپورٹ بہ بی اور آیا مطلب انکریج بکا اے حوالے سے جنہانی۔ Thank you. مرچیگیں مراگش کہ مئے سنگتے ازمکارے، نامداریں واجہ کمانچر ءِ ہما کہ کشتگیں عکساں کہ کیمرہ ءِ سرا کشتگاں، ماشاءاللہ باز ڈولداراں و شریں وڑیا کارے کتا۔ اولی رندے منی را ادا سیدی گوٹ ملیر ءِ توکا، کراچی ءِ توکا ادا آئی ءِ نمائش بوگا ایں۔ و ماشاءاللہ بازیں وڑے تقریباً 600، 700 مل انچیں کہ فوٹو آں، آ فریم کتگاں۔ ادا مردمانی مچی ہوں سک بازیں، مردم ہوں باز زورگاں۔ بعد ہمے رنگیں پروگرام ایدگہ کہ فوٹوگرافر ہستا، ازمکار ہستا، آنی ہوں ہمے ہاترا انچیں نمائش، ایگزیبیشن، انچیں مراگش دارگ بہ بی تاکہ آنی دلبڈی بہ بی۔ او ما ادا گندگا ماشاءاللہ ادا مزنیں جہد و کوششتے کتا و شریں وڑیا اولی رندیں، بلے بہتریں شریں وڑیا ادا نمائش بوگا ایں۔ اے بعدیں بلوچ قوم ہمے وڑا یک دست و یک مشت بہ بی، وتی فنکارانی، وتی آرٹسٹانی دلبڈی بکن و آئی دیمے روگ ءِ واسطہ آنی مدد و کمک ءَ بکن۔ مئے بلوچ چاگرد ءِ توکا اگاں ما ایشی ارزشت ءَ بچاریں، گڑا اے یک نوکیں بنشتے۔ ایشی ءَ چہ پیش منی ہیال ءَ کہ ایگزیبیشنی دیوان نہ بیتا، و فوٹوگرافر یا کہ عکسکار انچو کہ استیں ارزشت دیگ نہ بیتگاں۔ بلے اگاں اے وڑیں دیوانے بئیگ ءَ منی ہیال ءَ اے یک شریں دودے، و اے دود دیما برو۔ گہتر و اشا کہ مطلب سرکاری سطح ءَ اے سجے کار بیتینا۔ بلے مئے دست ہمینچو ایز اے بلوچ کہ مطلب ما وتی ازمکاری ءَ ہمینچو سپورٹ دات کنیں، ما یک جہدے کتا و امیتواریں کہ راج قوم انگا وتی ازمکار ءَ دست گے و انگا برزتر بارتیں۔ ما آتا ادا چارت، منا باز وش لگیت۔ منا اے وڑ وش لگے کہ مئے نوکیں نوجوان کہ استیں، اے وڑیں کار کناں، ما باید آوان باز اپریشیٹ بکنیں کہ اے وڑیں کارا باید دیما ببراں۔ اے کارا ساتھ ساتھ اے وتی کیلیگرافی ہم دیما ببراں۔ ایشی ہوار اے کیلیگرافی بھی منا باز وش لگیت۔ اے منی گپ۔ مرچیگیں مراگش ءِ ارزشت و سک باز آں۔ منی ہیالا اے وڑیں عکس کہ من مرچی دا گندگا آیاں، منی ہیالا سک باز مدت ءَ رند یا بگندے کہ منی جند ءَ و نئیتگاں کہ بلوچستان ءِ ہر وڑیں دروشم، ہر وڑیں رنگ، ہر وڑیں مسائل عکسانی توکا بند کتگاں کہ منی گونڈو چے سوچگ ءَ، وتی باندات ءَ چے پگر کنگ ءَ، منی زالبول چے پگر کنگ ءَ، منی چاگرد منا چہ چے لوٹگ ءَ و منا چے کلوہ دئیگ ءَ کہ من اے وڑیں بزگیں ملکے آں، منی پسگ توئے، منی پدریچ توئے، منی باندات توئے۔ من ڈکال ءِ آماچ آں، من اڑ و جنجال ءِ آماچ آں۔ تو من گندگاں کہ اے عکس شریں پیغام دئیگا آیاں کہ تئی وجود ءَ جاہ سرینگا آیاں، ترا پاد کنگ لوٹگا آیاں۔ تو ہما مردم کہ گوں وتی قلم ءَ نبشتہ کنگ ءَ، آ یک پیغامے دئیگ ءَ۔ آ راجکاری کہ کوکار و سلوات کنگ ءَ، آ وتی پیغام ءَ دئیگ ءَ۔ آ کہ بلوچستان ءِ واستہ کار کنگ ءَ انت، وتی جان ءَ دئیگ ءَ انت، آ وتی پیغام ءَ دئیگ ءَ انت۔ بلے واجہ کمانچر ءَ وتی پیغام عکسانی ندارگ ءِ سرا، عکسانی ندارگ ءِ صورت ءَ داتگ و ما سک باز وش بیتگاں۔ چوشکہ ما سرپدیں کہ عکس یا کہ دیمدرائی وتی واستہ یک بلاہیں اہمیتے یا کہ ارزشتے داری۔ چوشکہ ما سرپداں منی پشتا لہتے عکس کہ بلوچستان ءِ زیبائی ءَ کہ استے پدر کنگا۔ تو ہمے پیما کہ استے انچوش وانگ و زانگ وتی یک بلاہیں ارزشتے داری، گڑا ہمے پیما کہ استے عکس یا کہ آئی کہ استے ما اگہ ایشی ارزشت چوش بزاناں، ہما وہدا کہ پیرکوہ بلوچستان ءَ کہ تن و شد استا و مردم کہ استے پہ ترمپے آپا کہ استے بزگ و وارا، گڑا گڑا اے کمانچرا کہ استی اود بلوچستان بزگی پیش داشت، اے کمانچرا کہ لسبیلہ بزگی پیش داشت، اے کمانچرا کہ آئی عکساں بلوچستان بزگی، بلوچستان ہما کہ نگیگیں جاور و بلوچستان زیبائی و بلوچستان دود، اے درستی کہ استی وتی ہما کیمرہ وتی عکسانی توکا کہ استی پدر کتگ۔ گڑا من سرپد باں کہ انچوش کہ استی لبزانک یا کہ لٹریچر باز معنی داری، ہمے وڑا کہ عکس یا کہ استی مئے کرا تصویر ہوں وتی واسطہ یک بلائیں ارزشتے داراں کہ آ کہ استی تئی کلچرا پیش داراں، آ کہ استی دودا پیش داراں، آ تئی سرجمیں کہ استی راجے یک یک ہما کرد ءَ کہ استی پہلو کناں۔ من سرپداں کہ بلوچ یا کہ کجام بھی راجے بہ بی، آئی واسطہ عکس یا کہ آیانی ایگزیبیشن دارگ یا کہ اے وڑیں مراگہ کنگ یک بلائیں ارزشتے دارگ۔ مرچیگیں مراگش ایش انت کہ چدو پیسر ما اے وڑیں مراگش نہ کتا۔ مطلب، یک بلائیں مدتے بی کہ ما بلوچستان توکا بازیں جاگہ عکسکاری کتا۔ تو مطلب ما سوشل میڈیا توکا زیادہ عکس شنگ کتگاں، مردماں دیستگاں۔ بلے اے اولی رندے کہ ما مطلب انچکیں بلائیں مدتے ءَ رند ایگزیبیشن ایر کتا عکسانی کہ ادا مردم فزیکلی کایاں، مطلب ہمے عکس کہ فریمزاں توکایاں، اشاں چاراں و اشانی مطلب یک کسانیں نیادے تو آ کایاں ہمے فریمزاں زیراں، مطلب ہر کس کہتے وتی پسند ءِ حسابا فریم زیری و ادا بازیں فریمے مطلب مردماں زرتا۔ سب تو اے عکسی نمائش ءَ اتکگ ئے۔ ما گندیں کہ مئے اے عکسانی توکا کہ کمانچر ءِ عکساں چہ بلوچستان ءِ جتا جتا ندارگ، ایز اے سیاستدان یا پولیٹیشن، تو چی مارے کہ اے عکسانی توکا ترا چی نمائش تا چی گندگا؟ مہربانی ہاموش صاحب، سلامت بات ئے۔ جو مرچی یک شمے کہ پروگرام بیگا ایں، ما اتکیں، مارا باز وشی بی۔ یقیناً اے فوٹواں کہ ما گندگا ایں یا عکساں، ما ہمے محسوس کنیں کہ ما ہما جاگہ ایں، چونکہ میری کلات ایں، تمپ کلات ایں، پرنسز آف اوف ایں، یا ہما دومی کہ شیر فوٹو ایں، تے کنڈ ملیر یا بوزی پاس ایریا ایں، یا کہ بلوچستان ءِ کجام دمگانی ما فوٹواں نظر آباد ءِ گونڈیں فوٹو دی، تو یقیناً ملیر وڑیں جاگہے یک سٹی اے کہ مئے دیہاتانی ہما ماحول مارا رسی، منی ہیالا ما باز وشی محسوس کناں۔ تو اے ڈولیں پروگرام اگاں ہر علاقہانی توکا بہ باں، تربت ءَ، گوادر ءَ، کوئٹہ ءَ، کراچی ءَ، دگہ دمگاں، یکے ہمے مئے عکسکارانی کہ محنت کنگا، اشانی حوصلہ افزائی و دلبڈی بی۔ دومی ہمے چیز کہ مئے علاقہانی توکا موجود آں، آؤکیں وقت ءَ ممکن ایں ایشانی وجود ہتم بہ بی۔ تمپ کلاتیں، میری کلاتیں، تئی ہنگول ایریا اے کہ پرنسز آف ہوپ، اے وڑیں چیزاں اگاں ایشانی عکس گرگ مہ باں، تو اے وڑ گار باں۔ مئے ہما آثار قدیمہ والا مئے اثاثہ جائیداداں۔ تو ادا آئیگا منا باز وشی بی۔ تو اے منی را یہ بلائیں پروگرامے کہ کمانچارا کہ کتا فوٹوانی گرگ اے چیزانی۔ تو اشی اپریشیٹ کنے ما انشاءاللہ۔ ہرچی ما اشانی حوصلہ افزائی کنے۔ تو اشی ہمیں پورے مغربی بلوچستان یا پاکستان ہے یا ایران کجا بلوچستان بہ بی، مئے پورے علاقہ آنی ہما نقش بندی ترا ہمیں محسوس بی کہ تو ہما علاقہ کوانیں یاد ترا گندگا کاں۔ باز وشیں پروگرامے کہ سر سنگار سنگتاں دا صدیق گوٹ ملیر ءَ ایر کتا پہ کمانچار ءِ عکسانی واسطہ۔ ما ہمے سرپد باں کہ اے ڈولیں پروگرام بایدیں ہر وقت ءَ ہما آرٹسٹانی دلبڈی واسطہ ایر کنگ بہ بنت کہ چوشیں آرٹسٹ خاص کر کمانچریں کہ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ تر ءُ تاب، بلوچستان ءِ کنڈ کنڈ ءِ کستیں ندارگ وتی کیمرہ ءِ توکا بند کتگ اَنت، پہ مئے پہ شمئے کستیں پیش دارگ واسطہ تاکہ ما اے ندارگانی سرا شریں وڑے ءَ چارت بکنیں۔ تو کمانچار ءِ باز منتوار، کمانچار ءِ ڈولیں فوٹوگرافر منی ہیال ءَ بلوچانی توکا سک باز کم ایں، تو شاید دیمترا ودی بہ بی، بلے بلوچ قوم ءِ توکا مرچی دا گندگ ءَ من باز وش آں۔ ماشاءاللہ اے ہال پر ایں، جہل ءِ ہال پر ایں، سنگت کستیں زیرگ ءَ آں، فوٹواں زیرگ ءَ آں، پہ کمانچار ءِ دلبڈی واسطہ۔ من امید ایں کہ آؤکیں چوشیں پروگرام ہر وقت ءَ کباں، کمانچار ءِ یک کجام بھی بلوچ آرٹسٹے ءِ، مئے قوم، مئے بلوچ راج ہمے ڈول ءَ وتی آرٹسٹانی دلبڈی دیگ واسطہ اے ڈولیں مراگاہانی توکا حاضر بیت۔ مارا باز وشی بی ادے، ما ادا بازیں انچیں عکس گندیں کہ آ مئے کوہنیں بلوچانی یادگاری چیزاں، مارا باز کوہنیں کوہنیں یاد پریننت کہ بازیں ادا ہما یادگاری چیز ہستاں یا بازیں ما کوہنیں مئے شاعر ہستاں، ادیب ہستاں اور بازیں ما ثقافتی، ما رسم و رواجی کسے عکس ہستاں۔ باز زبردست، باز وشی ءِ ہبر بوگ ءَ۔ اولی گپ ایش کہ مئے چاگرد ءَ چوشیں چیز نہ بیگ ءِ برابر اَنت۔ وہدے کہ یک چوشیں چیز مراگش وقتاً پہ وقتاً بباں تاکہ مہلوک ءَ یک رواج بگرنت و ہما رواج پدا گڑا مہلوک کہ ہستیں چوشیں چیزاں کاینت۔ پدا بازیں جاگہاں لہتے دگہ بھی جنجال بیت کناں، ما گوشت نہ کنیں، پر مردمانی گوما وتی بھی جنجال ہستاں، بلے مئے چاگرد توکا ہستیں چیزانی رواج پرشتگاں، بازیں چیزانی و بازیں چیز رواج نہ گپتگاں دنیگا۔ اے چیز دنیگا رواج نہ گپتا ہلکا با۔ و باید ہلکا رواج بگے و دیمترا کہ ہستیں چیز برجا ببنت و اے رواج گرنت دیمترا۔ درستاں پیش و اے باز جوانیں کارے، سکے شریں۔ امام بخش، ماسٹر امام بخش میموریل لائبریری، صدیق میتگ ءِ کماش و ورنا، زالبول و جنکاں کہ کمک کتا، سکے شریں گامگیجے۔ بلوچستان ان فریمز، انچو کہ پدریں کہ کمانچر بلوچ ءِ عکسانی نمائش ایں۔ اے عکسانی توکا ما بلوچستان ءَ یقیناً گندیں۔ جاہے ایشانی توکا بلوچستان ءِ بزگی، بلوچستان ءِ واری، بلوچستان ءِ پدمنتگی ہم سہرا بی، بلے ایشی توکا بلوچستان ءِ زیبائی، بلوچستان ءِ کوہ و کوچگ، بلوچستان ءِ کہن و شہجو و مچکدگ، بلوچستان ءِ دود و ربیدگ و بلوچستان ءِ گیدی گوں زیبائیں ندارگاں ما کہ ایشاں گندیں، ما سما کنیں کہ بلوچستان سکیں زیبائیں سرڈگارے، سکیں میزریں ہندے۔ اے مئے سرڈگار، اے مئے ماتی زمین گوں وتی خوبصورتی، وتی زیبائی ءَ کرزیت کہ ما ایشی ءَ را گیشاں گیش دوست بداریں، ایشی ءِ ربیدگ ءَ پروموٹ بکنیں، ایشی ءِ زبان ءَ بہ پہازیں۔ ما اے مراگش ءِ وسیلہ گوشگ لوٹاں کہ زبان گوں زمین ءَ ہمگرنچی چیزے۔ زمین بے زبان ءَ نبی و زبان بے زمین ءَ نبی۔ اے دوئیں یکے دومی ءِ واستہ لازمی آں۔ ایشانی لازمی بہر پدا ربیدگ ایں۔ وتی ربیدگ ءَ سنبھالے، وتی زبان ءَ ارزشت بدیے، یہ گپ بکنے۔ ہمے وڑا اگاں ما اے مرچگیں دیمدرائی، اے دیوان عکسانی کہ بوگا، ایشی ءَ ما ارزشت ءِ گپا بکنیں، ما سرپد باں ہر ہما قدم کہ آ حسن کاری ءِ یا آرٹ ءِ، فنون لطیفہ ءِ نیمگا، آئی ءِ ڈیولپمنٹ، آئی ءِ پروگریس ءِ نیمگا کہ با، آ پہ آؤکیں مردماں یک راہ پچ کن۔ اے ربیت مئے کرا سک کوہن نہ ایں، عکس کشی ءِ۔ بلے بلوچستان ءِ کوہ دمگ مئے ذہنانی توکا، مئے دلانی توکا نقش ایں۔ اے عکس کاری ءِ یا اے عکسی نمائش آؤکیں عکس کارانی واسطہ راہ پچ کن۔ آہانی واسطہ امید ءِ یک رژنے بلینیت کہ مئے ہم عکسانی نمائش بی، مارا ہم مردم کاہاں، مئے عکساں چاراں، مئے کارا ساڑاہاں۔ او کمانچر کرزیت، کمانچر ءَ کہ اے جوانیں کار کتگاں، کمانچر چریشی ءَ گیشتر کرزیت۔ ما امید کشاں کہ بلوچ فنون لطیفہ یا گوں ازم ءَ ہمگرنچیں ورنا، کماش، زالبول، آ وتی ازم ءِ درائیں تہراناں ارزشت دیاں، آئی ءِ بستار ءَ زاننت و آہاناں دیمرئی ءِ نیمگ ءَ برگ ءِ جہد کناں۔ ایش انت کہ مئے سوسائٹی ءِ توکا فوٹوگرافی ءِ رجحان نوک ودان ایں۔ او چدو ساری اے کہ اے سیکٹر بوتا، فوٹوگرافی، پدا آئی ءِ نمائش و بہا زورگ مئے بلوچ سوسائٹی ءِ توکا نوکیں چیزے۔ بلے منا وشی اے گپ بوگا ایں کہ کمانچرا انیشیل کتا، آئی استیں ابتدا کتا، اے نوں دیما رواج گرائینگی ایں۔ مئے سوسائٹی ءِ توکا بازیں ڈنی دری سوسائٹی آں، آہانی چیزاں، بلے ما وتی توکا زرتگاں و رواج داتگاں، جیسا میوزک ءِ بازیں تہراں، سنگنگ ءِ بازیں تہراں، فلم میکنگ ءِ بازیں تہراں، ڈرامہ نویسی ءِ۔ نوں ہمے رنگا ما سرپد بی کہ اے آرٹ ءِ، اے کلچرل چیزے۔ نوں اے سنگتانی مستریں گپ کمانچر ءِ، شمئے سنگتانی ایش کہ شما انیشیٹو زرتا و چدو بعد اے رواج بگی۔ سال پہ سال اے وڑیں پروگرام دگہ فوٹوگرافر بھی بکنن تاکہ اے چیز استیں پروموٹ بھی بی، دیما بیتیں، آئی کی تخلیقی صلاحیت دیما بیاینتے۔ ما سرپد بی کہ اے انیشیٹو بھی ہر وقت دا کہ استیں دگہ فوٹوگرافر کہ استاں آ اشیا رواج بدیاں۔ شما گندگے کہ ما اتے دا صدیق میتگا کمانچار بلوچی فوٹو ایگزیبیشن اتے دا ما ادیب، شاعر و اسٹوڈنٹس اشاں چہ سجیاں چہ کمنٹس ہو اور اے دوستاں یہ مجلس ءِ، اے مراکش ءِ بابت ءَ وتی ہیال درشان کو اور اشی تا رمضان، ڈاکٹر رمضان بامری، غلام حسین کلمتی، دگہ بازیں نوجوان اسٹوڈنٹس، زالبولاں بھی اشی سرا کمنٹ دا اور مرچی کے مراکش یہ وڑا سرجم بوت۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔